وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، من لا نبي بعده ولا رسول بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. قال الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. दिल जे मोहब्बत सां दुरूद पाक मदीने जे मीर जे मथां। اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته أجمعين. इलाही आबरू रखना बड़ा नाजुक ज़माना है, इलाही आबरू रखना बड़ा नाजुक ज़माना है। दिलों में कुफ्र रखते हैं बज़ाहिर दोस्ताना है। वो मुअज़्ज़ज़ थे ज़माना में, वो मुअज़्ज़ज़ थे ज़माना में, मुसलमान होकर हम ख्वार हुए हैं तारके कुरान होकर। कुरान है नूरानी शीशा जड़ी सीधी राह दिखावे, जो पढ़े अमल करे ओ जन्नत जहाँ पावे। कुरान का कदर क्या जाने ए दुनियादार नबी ने। कुरान का कदर जानने वाले ओ सुतड़े शहर मदीने। अफसोस है कुरान तेरे जानने वाले न रहे, जिसका तुम चांद था ओ सितारे न रहे। माली दा कम है बूटियां रहण पानी देवण, ए मेरे मालिक दा कम है। ڦل لاوي نه لاوي ساڏا ڪم هي قرآن سڻاوڻ او مني يا نه مني ڏوهائين جهان ڪمتر او ماريا ويسي جهڙا حد قرآن the بني. برادران اسلام، منهنجا محترم عزيز دوستو ڀائرو، توهان جي آڏو الله تعالي جي پاڪ ڪتاب قرآن مجيد منجهان آيت مبارڪ تلاوت ڪئي ٿم. دعا هي رب ذوالجلال کان ڪي مان عاجز کي انهي جي صحيح معنيٰ مطلب ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ توهان کي صحيح سمجهڻ جي توفيق عطا فرمائي. سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد ۾ الله سائين توهان اسان کي پاڪ ڪتاب قرآن مجيد جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. هي عارضي زندگي، عارضي آستانو، دنيا جي رونق چند ڏينهن جي لاء، چند گهڙين جي لاء، دنيا جي رونق ۽ چمڪ ڌمڪ کي ڏسي ڪري ڪلمي وارا مدهوش ٿي وئين، بيهوش ٿي وئين، ليڪن اها دنيا توسان ساٿ نه ڏيندي. اڄ آهين، سڀان الي هوندين الي نه هوندين. ٿورڙي زندگي جي لاء عقلمند هميشه واري زندگي کي وساري ويٺين، ڀلائي ويٺين، وڃائي ويٺين، ان کي سياڻو نه چئبو، ان کي عقلمند نه چئبو، ان کي ڏاهو نه چئبو، ان کي هوشيار نه چئبو. سياڻو ۽ ڏاهو عقلمند اهو جنهن هين الله جي قرآن کي جيء ۾ جايون ڏنيون، هن کي رهبر بڻايائين، هن کي اڳواڻ بڻايائين، سيني جو سينگار بڻايائين، اچڻ واري زندگي کي سنواريائين، انهي جهڙو سياڻو ڪائنات ۾ ناهي. ان جو ذڪر الله جي قرآن ۾. فرمائين بسم الله الرحمٰن الرحيم وما يتذڪر الا اولو الالباب ٻڌو ڪلمي وارو ٻڌو فرمي الله جي قرآن کان اهو نصيحت وٺي ٿو سگهي جيڪو عقلمند آ، سياڻو آ، ڏاهو آ، هوشيار آ. انهي کان وڌيڪ ٻيو بيوقوف ناهي جيڪو الله جي قرآن کان پري ٿيندو آ، مسجدن کان پري ٿيندو آ، قرآن کان پري ٿيندو آ، نيڪي جي ڪمن کان پري ٿيندو آ، انهي جو بيوقوف ڪائنات ۾ ناهي، چريو ڪائنات ۾ ناهي، پاڳل ڪائنات ۾ ناهي، مجنون ڪائنات ۾ ناهي. منهنجا پيارا ڪاڏي وڃي رهيو آ، هوش ڪر، هوش ڪر، متان اچڻ واري زندگي زهر بڻجي وڃي، اچڻ واري زندگي نانگن ۽ وڇن واري جاء بڻجي وڃي، هوشيار آن ته ڏاهو آن. موٽي آ، موٽي آ، الله جي قرآن جي دامن ۾ موٽي آ، عمل سي زندگي بنتي هي، عمل سي زندگي بنتي هي، جنت ڀي جهنم ڀي يا اپني فطرت ۾، نه نوري هي نه ناري هي. ٻڌو ڪلمي وارو ٻڌو، عمل سان زندگي سنوارجي پوندئي، نيڪيء سان جنت جو سامان تيار ٿي پوندئي، نيڪي ڪرڻ سان مديني وارو مير حوض ڪوثر تي تنهنجو انتظار ۾ بيٺو هوندو، مسجد آباد ڪرڻ سان منهنجو دلبر تنهنجي لاء دعايون گهرندو بيٺو هوندو. ورمي الله. اللهم اغفر لامتي امتي امتي امتي. او منهنجا مولا منهنجي امت جي پاران ٿي، منهنجا رب منهنجا امت جي پاران ٿي، گنهگار عيبدار خطاڪار منهنجا مولا، وري به تنهنجا بندا ٿي، تنهنجا ٻانها ٿي. انا عبدک وانت ربي، اسان تنهنجا ٻانها، تون اسان جو پالڻهار، تون اسان جو حاجت روا مشڪل ڪشا. ڪاڏي وڃون؟ ٻيو دروازو ناهي، ٻي گلي ناهي، ٻيو ڪو واهه ناهي، ٻيو رستو ناهي، سڀ ڪجهه تنهنجي ذات. منهنجا پيارا، دانهن ڪري رب جي در تي ايندو آهي، رڙ ڪري رب جي در تي ايندو آهي، اکين منجهان پاڻي هاري ڪري رب جي دروازي تي ايندو آهي، ميڙ واري صورت ۾ رب جي در تي ايندو آهي، دامن کي ڦهلائي ڪري رب جي در تي ايندو آهي. فرمايو واذا سالڪ عبادي عني فاني قريب اجيب دعوت الداع اذا دعان وليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. ٻڌو ڪلمي وارو ٻڌو، ڇو نه اکين منجهان آب ٿو هاري، ڇو نه اکين منجهان ڳوڙها ٿو ڳاڻي، ڇو نه ٿو نير وهوئي؟ منهنجا پيارا، اک منجهان الله جي خوف کان جنهن تنهنجو گهوڙو جهولي ۾ ٿو پوي، رب جهنم کي ٺاري ٿو ڇڏي، جو جنت کي سينگاري ٿو ڇڏي. ڪلمي وارا، ڪهڙي ڪس ٿي لڳئي؟ انهي رب جي دروازي تي نٿو اچين، انهي ٻاجهاري جي دروازي تي نٿو اچين. پاڻي ايندم هوت، پاڻي ايندم هوت، پر آئون اڳ ڀري ٿيان، متان چوي خان بلوچ ان ڪميني مان ڪجهه نه ٿو. رب جي رحمت پاڻ ايندئي، هن جي ٻاجهه پاڻ ايندئي، پر سايو ڪري رب جي دروازي تي آ، بهانو بڻا ڪري رب جي دروازي تي آ، وضو ساري ڪري رب جي دروازي تي آ. آقا، رات جو ٽائيم آ، ڪو ڏسڻ وارو ناهي، ڪو ٻڌڻ وارو ناهي، هڪ ٻانهو آ، ٻي رب جي ذات آ. سڏ ٿو ڪري، فرمي تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. گرم بسترو ڇڏي، نرم بسترو ڇڏي، ڪوٺڙي ڇڏي، ڪمرو ڇڏي، گهرڙو ڇڏي، سن ڇڏي، رب جي دروازي تي آيو آ، پنهنجي ٻاجهاري کي سڏ ٿو ڪري، پنهنجي رحمان کي ٿو سڏ ڪري، پنهنجي رحيم کي سڏ ٿو ڪري، پنهنجي ڪريم کي سڏ ٿو ڪري. ٻڌو دنيا وارو ٻڌو، جڏهن رب کي سڏ ٿو ڪري، چئو باهه ويجهو نه ايندي آ؟ باهه ته پنهنجي جاء تي، رب ڪعبه جو قسم، چئو جهنم جو دونهون به ويجهو نه ايندو. نٿا سمجهو، نٿا سمجهو، جيڪو پنهنجي رب کي ٿو سڏ ڪري. تنهن ڪري الله واري هي پيارا جملا چيا، سهڻا جملا چيا، ڪک سڙي، ڪک سڙي، پن سڙي، سڙي سائو گاهه، جن رجهايو الله تو نه اچي تن کي. جنهن جهونگاريو آ پنهنجي رب کي، جنهن راضي ڪيو آ پنهنجي رب کي، جنهن ياد ڪيو آ پنهنجي رب کي، باهه ته پنهنجي جاء تي، پر چئو دونهون به ويجهو نه ايندو. نٿا سمجهو، پوء به الله کي ياد نٿو ڪري. هٿ هجي ڪار ۾، دل هجي يار ۾، دنيا جا ڪاروبار ڪر، پر زبان جي مٿان هجي الله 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 الله. ڪعبه جو قسم جنت جا در کلي ويندئي. مسلمانو ڪاڏي ٿو وڃين؟ الله واري سهڻا جملا چيا، پيارا جملا چيا. ذاڪر بندا خوشيون ڪندا عرش جي هيٺان هوندا. ذاڪر بندا خوشيون ڪندا عرش جي هيٺان هوندا. ذاڪر بندا خوشيون ڪندا عرش جي هيٺان هوندا. جنت جا در تنهنجي لاء کلندا، رحمت جا در تنهنجي لاء کلندا. ذاڪر بندا خوشيون ڪندا عرش جي هيٺان هوندا. جنت جا در تنهنجي لاء کلندا، رحمت جا در تنهنجي لاء کلندا. فرمي يا ايها الذين آمنوا اذكروا الله ذڪرا ڪثيرا. ڪلمي وارا گهڻو ياد ڪر پنهنجي رب کي، گهڻو ذڪر ڪر پنهنجي رب جو، فڪر ڪر پنهنجي رب جو. رب سائين فرمايو خبر آهي نه، اعلان ٿو ڪيان، اعلان ٿو ڪيان، منهنجا مولا ڪهڙو اعلان ٿو ڪرين؟ فرمائين رحمت الله قريب من المحسنين. منهنجي رحمت ويجهڙي، منهنجي ذات ويجهڙي، ڪاڏي وڃي رهيو آن؟ ڪلمي وارا پوء به رب کي سڏ نٿو ڪرين. دنيا جي پوک پوکيائين، هاڻي ڪڻڪ کي پوکين، ڪاٿي ڪمند جو لبارو ٿو هلي، ڪمند جي ڪٽائي ٿي هلي، پهريون سارين جو ڪٽائي ٿي. منهنجا پيارا امنن واري پوکي نٿو ڪرين، نيڪي واري پوکي نٿو ڪرين. پوکڻي ٿي ته پوک، پوکڻي ٿي ته پوک، متان وڃئي مد چڙهي، پاڻي ٿيندئي پوئرو، پوء سڪي ٿيندئي سوڪ. جاٿي لڙندو لوڪ، متان سڪي هڪ سنگ لاند، متان روئڻو پوئي، متان پڇتاڻو پوئي، متان رت جا نير وهڻا پوني. ٻڌو ڪلمي وارو ٻڌو، ڪهڙي دل کڻي آيو آهيان، جو رب جا گهر ويران ڪيان ٿي، جو قرآن کان پري ٿيو آهيان. منهنجا پيارا روئيندي روئيندي مديني جي امير فرمايو، آمنه جي لال نبي فرمايو، روئيندي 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 تنهنجي گهوڙن جي ڪري، تنهنجي آب جي ڪري، تنهنجي پاڻي جي ڪري تلاء تيار ڪيو وڃي، انهي تلاء جي اندر ٻيڙي هلائي وڃي، ٻيڙي هلي ٿي سگهي، ليڪن انهي جاء تي محشر جي ميدان ۾ رب کي رحم نه ايندوئي، ٻاجهه نه ايندوئي. اعلان ٿي ويندو، فرمائي قال اخسئوا فيها ولا تڪلمون. پري ڪيو، پري ڪيو، بي نمازن کي پري ڪيو، ظالمن کي پري ڪيو، بي روزائتن کي پري ڪيو، ڏوهارين کي پري ڪيو، زانين کي پري ڪيو، ڌاڙيلن ۽ چورن کي پري ڪيو، پري ڪيو. منهنجا مولا ڪاڏي ظالمن کي آڻيندا؟ فرمي وسيق الذين ڪفروا الى جهنم زمرا حتى اذا جاءوها فتحت ابوابها وقال لهم خزنتها الم ياتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين قيل ادخلوا ابواب جهنم خالدين فيها فبئس مثوى المتڪبرين. ٻڌو ڪلمي وارو ٻڌو، ڪهڙي دل پٿر واري کڻي آيو آهين. الله جي خوف کان تنهنجو ڳوڙهو نٿو نڪري. ور ۾ جڏهن ظالمن کي جهنم جي دروازي تي آندو ويندو، حاضري ٿيندي رب جي ذات انهي ظالمن ۽ ڏوهيارين کان پڇا ڪندو، الم ياتڪم نذير، ٽولن جا ٽولا، جماعتن جون جماعتون هيڏي اچي رهيا آهيو، ڪا ماني جو انتظام ناهي، ٿڌي پاڻي جو انتظام ناهي، ڪو ڇانو ڇپر جو انتظام ناهي. او ظالمو، ڪيڏي وڃي رهيا آهيو؟ ڇا چوندا؟ قالوا بليٰ قد جاءنا نذير، او آيا آيا، ڊيڄارڻ وارا آيا، سمجهائڻ وارا آيا، پيغام ڏيڻ وارا آيا، نصيحت ڪرڻ وارا آيا، واعظ ڪرڻ وارا آيا، اڻ ٻڌو ٻڌو اڻ ٻڌو ڪيوسي آقا، جهولي اتي ڇڻڪايون وياسي، عملي زندگي نه بڻاياسي، تنهن ڪري کي باهه ڏسڻي ٿي پوي. منهنجا پيارا، اينديون قبران، پونديون خبران. اڄ من مستي ڪري ڪنڌ مٿي ٿو ڪرين. جڏهن عزرائيل ڌڪ ڌڪ ڏنو، جڏهن عزرائيل اڱڻ تي آيو، اکيون کلي وينديون، ڇت ۾ بيهجي وينديون، پاڻيءَ جا ڍڪ ٻاهر ايندا، اعلان ٿي ويندو هر ۾ ڪلا اذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى. فرمائي جڏهن پنڊلي کي پنڊلي تي چاڙهي ڪري عزرائيل هن جاءِ تي زور ڏنو، اکيون ڇت ۾ بيهجي وينديون، پاڻي جا ڍڪ ٻاهر ايندا. امڙ ٿي روئي، پنهنجي ٻچي سان ٿي ڳالهائي، او منهنجا ٻچا، هن پوڙهيءَ کي ڪنهن جي سهاري ڇڏيون ٿو وڃي؟ بابا نير وهائيندو ويٺو آهي. او ٻچا، هن پوڙهي کي ڪنهن جي سهاري ڇڏيون ٿو وڃي؟ پياري گهر واري آ، اکين منجهان پاڻي هاريندي ويٺي آ. منهنجا سائين، منهنجا خاوند، هن بيوا کي ڪنهن جي سهاري ڇڏيون ٿو وڃي؟ نياڻي نماڻي آ، اکين منجهان آب هاري رهي آ، بابا بابا ڪري سڏڙا ٿي ڪري، او منهنجا بابا، ڪنهن جي سهاري ڇڏيون ٿو وڃي؟ ڪنهن ڪنهن هن نياڻي جي پارت ڪيون ٿو وڃي؟ ادي آ، ڳوڙها ڳاڙيندي پنهنجي ادي کي سڏ ٿي ڪري، او منهنجا ادا، ڪجهه ڳالهيون ڳالهائي ته سگهي، ڪجهه ڀيڻ سان حال اورائي ته سگهي، ليڪن ادي کي ڳالهائڻ جي طاقت ناهي. اعلان ٿي ويندو آهي فرمي وقيل من راق. اڄ ڊاڪٽر گهرايو، اڄ حڪيم طبيب گهرايو، اڄ سول سرجن گهرايو، اڄ جهاڙ ڦوڪ وارن کي گهرايو. رب سائين فرمايو، نه نه نه، اڄ مان پڪڙيو ٿمائي، ڪوئي ڇڏائڻ وارو ناهي، ڳالهائڻ جي طاقت ناهي. فرمائي فاذا جاء اجلهم لا يستاخرون ساعة ولا يستقدمون. نه گهڙي اڳ. نه موڪليندومانء، نه کڻي پوء نه موڪليندومانء، پاڻي جا ڍڪ ٻاهر آڻيندومانء، اکين کي ڇت ۾ بيهاريندومانء، پرين پيا روئيندا، پيارا پيا روئيندا، رب ڪعبه جو قسم، جي ڊاڪٽرن جي علاج زير آن پوء به موت ايندو، جي اسپتال جي اندر آن پوء به موت ايندو، جي امڙ جي گود ۾ آن پوء به موت ايندو، جي بابي جي جهولي ۾ آن پوء به موت ايندو، نياڻي نماڻي جي گود ۾ آن پوء به موت ايندو، جي سفر ۾ آن پوء به موت ايندو، جي حضر ۾ آن پوء به موت ايندو، موت ڪنهن کي ڇڏڻ وارو ناهي. فرمائي اينما تڪونو يدرڪڪم الموت ولو ڪنتم في بروج مشيده، جي لوهن ڪوٽن ۾ هوندي پوء به موت ايندو. موت ڪنهن کي نه ڇڏيندو. انهي ڪري موت کي ويهي ڪري ياد ڪيو ته رب جي ذات جو قسم عيسيٰ عليه الصلوة والسلام نوح عليه الصلوة والسلام جي پٽڙي جي قبر جي مٿان بيٺو جو قم باذن الله الله جي حڪم سان اٿي اٿيو چي هزار سال گذري ويا آهن ليڪن سڪرات جيڪا موت واري ڪوڙاڻ اڃا منهنجي زبان کان نه وئي آهي. ياد ڪيو ٿي ڪرين موت کي وساري ويٺو آن الله. مٺا موت کي ڇو او ويٺين تون وساري مٺا موت کي ڇو او ويٺين تون وساري مٺا موت کي ڇو او ويٺين تون وساري قبر روز توکي پئي ٿي پڪاري مٺا موت کي ڇو او ويٺين تون وساري مٺا موت کي ڇو او ويٺين تون وساري قبر روز توکي پئي ٿي پڪاري مٺا موت کي ڇو آوازو ٿي ڏي مان نانگن وڇن جي جاء آهيان، بچاء جو انتظام ڪيون اچجانء، مان بي اونداهي جي جاء آهيان، روشنائي جو سامان کيون اچجانء، مان اڪيلائي جي جاء آهيان، اي قرآن وارو سامان ساڻ کيون اچجانء.